انت كما قلتي اننا داخلين اننا يعني ذبح المقابله بالذهب ولكن اننا ما كاينينش اننا غادي نتراخاو في المقابله ديال الاياب يعني عارفين الخصم انه خارجي ما غاديش يكون ماتش سهل الحمد لله كنستعدوا للماتش بكل تركيز وكل جديه الحمد لله كل ظروف جيده ان شاء الله وكنتسناو ان شاء الله يوم المقابله ان شاء الله باش نديروا ماتش كبير وفي المستوى اللي سمعت الفريق ولا الجمعيه المغربيه ولا الجمعيه المغربيه ان شاء الله On s'est bien préparé, on sait ce qui nous attend ici. Donc nous focalisons sur notre travail. Donc on sait ce qu'on doit faire, Inch'Allah. Pour ouais, c'est de gagner le titre, Inch'Allah. Il nous reste que la Coupe Cup. Donc Inch'Allah, on est là pour ramener la Coupe à la maison, Inch'Allah.